قاف واو زبر قو میم دو زبر من قوما غین یا زبر غی قوما غی را زبر را قوما غیر کاف میم پیشکم قوما غیرکم عین زبر ع میم زبر ما عما لام دو زبر لن عملا صاد الف زبر صا عملا صا لام زیر لی عملا صالی حا دو زبر حن عملا صالحا را زیر ری جیم الف زبر جا رجا لام دو پیش لن رجال صاد زبر صا رجال صا دال زبر دا رجال صدا قاف واو پیش قو رجال صدقوا قاف زبر قا لام یا زیر لی قلی لام زبر لا قلیلا تا دو زیر تین قلیلت غین زبر غا قلیلت غا لام زبر لا قلیلت غلا با تا زبر بت قلیلت غلبت عین زبر ع ذال الف زبر ذا عذا با دو زبر بن عذابا ضاد عین زیر ضع فا دو زبر فن عذابا ضعفا میم سین پیش مس فا زیر فی مصفی را زبر را مصفیرا تا دو پیشتن مصفیرات ضاد الف زبر ضا مصفرة ضا حا زیر حی مصفرة ضاحی کاف زبر کا مصفرة ضاحکہ تا دو پیشتن مصفرة ضاحکۃ عین زبر ع لام یا زیر لی علی میم دو پیش من علیم خا زبر خا علیم خا با یا زیر بی علیم خبی را دو پیش رون علیم خبیر سین با زبر سب حا دو زبر حن سبحا طا زبر طا سبحا طا واو یا زیر وی سبحا طوی لام دو زبر لن سبحا طویلا سین زبر سا میم کھڑا زبر ما سما واو کھڑا زبر وا سماوا
تا دو زیر تین سماوات طا زیر طی سماوات طی با الف زبر با سماوات طبا قاف دو زبر قن سماوات طباقا را فا زبر رف را زبر را رف را فا دو زرفين رف رف خا ضاد پیش خض رف رف خض را دو زر رف رف خضر سين زبر سا حا الف زبر حا سحا با دو پیش بن سحاب وا پیش غو سحاب غو لام پیش لو سحاب غلو میم کھڑا زبر ما سحاب ظلما تا دو پیشتن سحاب ظلمات نون فا زبر نف سین دو زیر سن نفس وا زبر وا نفس وا لام زبر لا نفس ولا میم تا زبر مت نفس ظلمت قاف واو زبر قو میم دو زبر من قوما فا الف زبر فا قوما فا سین زیر سی قوما فاسی قاف یا زیر قی قوما فاسقی نون زبرنا قوما فاسقین سین پیش سو با پیش بو سبو لام دو زبلن سبولن فا زیر فی سبولن فی جیم الف زبر جا سبولن فی جا جیم دو زبر جن سبولن فی جاجن ثا زبر ثا میم زبر ما ثما نون دو زبر نن ثمنن قاف زبر قا ثمنا قا لام یا زیر لی ثمنا قلی لام دو زبر لن ثمنا قلیلا فا تا زبر فت حا دو پیش حن فتح قاف زبر قا فتح قا را یا زر ری فتح قری با دو پیش بن فتح قریب را زبر را سین واو پیش سو رسو لام دو زلن رسول کاف زبر کا را یا زری کری میم دو زیر من کریم رسول کریم کاف زیر کی را الف زبر را کرا میم دو زبر من کرامن کاف الف زبر کا کرامن کا تا زیرتی کرامن کاتی با یا زیر بی کرامن کاتبی نون زبرنا کرامن کاتبین